ئەمدىكى لېكسىيىمىزنىڭ ماۋزۇسى مۇنداق، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. چوڭ شاھمات. جۇڭگو بار كۈچى بىلەن غەربىي شىنجاڭنى مۇقىملاشتۇرماقچى بولۇۋاتىدۇ. ماۋزۇلۇق خەۋەر 1-ئاينىڭ 27-كۈنى ۋەنبى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئەسلىدە باشتىكى لېكسىيەنىڭ داۋامى ئىدى، ھازىر يەنە خاتالاشتىم. كەچۈرۈڭ، مانا ئەمدى قايتا يوللىمىسام بولمايدۇ. جۇڭگونىڭ تاشقى ئىشلار سىياسىتى ۋە ھەربىي ئىشلار سىياسىتى شى جىنپىڭنىڭ رەھبەرلىكىدە پائال ئىلگىرىلىمەكتە. بۇنىڭ ئارقىسىدىكى مەقسەت، غەرەزلەرگە جۇڭگو ئامېرىكا بىلەن ھەمكارلىشىپ، جۇڭگونىڭ دۆلەت بىخەتەرلىكىنى ساقلايدۇ دېگەنلەرگە ئىشەنگىلى بولمايدۇ. جۇڭگو ئەينى ۋاقىتتا ئامېرىكىنىڭ يۇگوسلاۋىيەدە تۇرۇشلۇق جۇڭگونىڭ باش ئەلچىخانىسىنى بومباردىمان قىلغانلىقىدەك ھاقارەتلەرنى داۋاملىق كۆتۈرۈپ يۈرەلمەيدۇ. پەقەت ئۆزىنى توختىماي كۈچلەندۈرۈپ، دېڭىزدا ئاراللارنى ياساپ، ئۆزىنىڭ جەنۇب تەرەپلىرىنى مۇقىملاشتۇرسا، تەيۋەننى باستۇرۇپ، تىغ ئۇچىنى ياپونىيەگە قارىتىش تېخىمۇ زور ئىستراتېگىيەلىك تەدبىردۇر. جۇڭگو ئامېرىكىنىڭ ئارىلاشماسلىق ئۇرۇش ئارقىلىق، ئارىلاشما، جۇڭگو ئامېرىكىنىڭ ئارىلاشما، كەچۈرۈڭلار، ئارىلاشما ئۇرۇش ئارقىلىق شىنجاڭ مۇستەقىلچىلىرىنىڭ ھۇجۇم قىلىپ كىرىشىگە ھەرىكەتلەندۈرۈشتىن ساقلىنىش ئۈچۈن، جۇڭگو دىققەتتە ئامېرىكىنىڭ ئارىلاشما ئۇرۇش ئارقىلىق شىنجاڭ مۇستەقىلچىلىرىنىڭ ھۇجۇم قىلىپ كىرىشىگە ھەرىكەتلەندۈرۈشتىن ساقلىنىش ئۈچۈن، دۆلەتنىڭ سىرتىغا قارىتىلغان دەرۋازىنى قوغداپ، شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىدا رۇسىيە بىلەن ھەمكارلىشىپلا قالماي، جۇڭگو، پاكىستان، ئافغانىستان، تاجىكىستان تۆت تەرەپ ھەمكارلىق فۇنكسىيىسى قۇرۇش كېرەك. جۇڭگو بىلەن تاجىكىستان ئورتاق چېگرا مۇھاپىزەت قىلىشنى يولغا قويۇۋاتىدۇ. بۇ ئارقىلىق ئافغانىستاننىڭ شىمالىدا تەرەققىي قىلىۋاتقان ئىسلام دۆلىتىنىڭ جۇڭگونىڭ جەنۇبىي شىنجاڭ، يەنى جەنۇبىي ئۇيغۇرىستان رايونىغا كىرىشىنى توسۇپ قالماقچى بولۇۋاتىدۇ. جۇڭگو بىلەن ئافغانىستان ئوتتۇرىسىدىكى ۋاخان كارىدورى ئافغانىستاننىڭ بەدەخشان ئۆلكىسىگە قاراشلىق بولۇپ، قاتناش قولايسىز. ھازىرقى مۇھىم قاتناش يولى تاجىكىستاننىڭ پامىر ئېگىزلىكىدە جۇڭگو ياساپ بەرگەن تاشيول بولۇپ، بۇ تاشيول قەشقەر ئۆلكىسىگە تۇتىشىدۇ. ئىسلام دۆلىتى كۈچلىرىنىڭ سىڭىپ كىرىشىدىن ساقلىنىش ئۈچۈن بۇنىڭ ئارقىسىدا ئەلۋەتتە ئامېرىكا سۈرىيەدە يېڭىلگەن كۈچلەر ئاپىتىنى شەرققە يېتەكلەپ، جۇڭگو ئافغانىستان بىلەن ھەمكارلاشمىسا بولمايدىغان ھالغا كېلىپ، ئاڭلاشلارغا قارىغاندا، ۋاخان كارىدورىدا ھەربىي بازا قۇرۇپ، ئافغانىستان ھۆكۈمەت ئارمىيىسىنى مەشىقلەندۈرمەكچى بولدى. جۇڭگونىڭ تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى خېلى بۇرۇنلا ئافغانىستاننى جۇڭگو پاكىستان ئىقتىساد كارىدورىغا ئېلىپ كىرىشنى تەكلىپ قىلغان. باشتىكى لېكسىيە بىلەن ئىككىسى بىر ئىدى، لېكىن يەنە پارچىلىنىپ كەتتى. ئىنسان خاتالىشىپ تۇرىدىكەن، مېنى كەچۈرۈڭلار، ۋەتەندىشىم.